መንግስቲ ኤርትራ ኣብ ጽላት ትምህርትን ምምዕባል ሰብኣዊ ዓቕምን ብዝገብሮ ዘሎ ገዚፍ ወፍሪ ትካላት ላዕለዋይ ትምህርቲ ዓመታዊ ብቕዓት ተምሃሮ ኣብ ምፍራይ ይርከባ ኣለዋ ኮሌጅ ነፍልጠትን ቴክኖሎጂን ባሕሪ ሓንቲ ካብኣተን ኮይና ሎም ዓመት ተሻዓይ ግዜ ኣመሪቓ ኣላ ወኪል ኤሪና ኢብራሂም ዑመር ንዘዳልዎ ጸብጻብ ኻልድ መሐመድ ብርሃን ከቕርቦ እዩ ኣብ ወደባዊት ከተማ ባጽዕ ተዶኪኑ ዝርከብ ኮሌጅ ስነፍልጠትን ቴክኖሎጂን ባሕሪ ብዓውድታት ሓብቲ ባሕሪ ሕርሻ ባሕሪ ምህንድስና ባሕርን ባዮቴክኖሎጂን ዘምሃሮም ሱሳ ደቂ ኣንስትዮ ዝርከቦም 171 ተምሃሮ ብ3 ሰነ ብዲግሪን ዲፕሎማን ኣመሪቖም ኣብ ቀጽርቲ ኮሌጅ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ሚኒስተር ሃብቲ ባሕሪ ኣቶ ተወልደ ቀላቲ ኣብ ዘስምዑ ቃል ኣብ ትምህርቲ ዝውዕል ወፍሪ ገዚፍ ወለድ ስለ ዝሕፈሶ መንግስቲ ኤርትራ ካብ ቀዳምነታቱ ሰሪዑ ዓቢ ባጀት ዝስላዓሉ ጽላት ምዃኑ ብምግላጽ ዘለናዮ ዘመነ ፈጠራውነትን ምርምርን ስለ ዝኾነ ተመረቕቲ ነቲ ብኽልሲ ሓሳብ ዝተማህርዎ ብግብሪ ክሰርሕሉ ጥጡሕ ባይታ ከም ዘሎ ኣብሪሁም ዲን ናይቲ ኮሌጅ ዶክተር ዘከሪ ዓብዱልከሪም ድማ እቲ ኮሌጅ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ብዓይነትን ደረጃን መሰረታዊ ለውጢ ከም ዘምጽአ ቁጥሪ ተማሃሮውን ብኡ መጠን እናወሰኸ ይመጽእ ከም ዘሎ ብምብራህ ንዝሓሸ ብቕዓት ተወሳኺ ወፍሪ ክግበረሉ ምኻዱ ብምጥቃስ ምሩቓት ነቲ ኣብ ኮሌጅ ዝቐስምዎ ትምህርቲ ኣብ ናይ ስራሕ ቦታ ብግብሪ ክዓይሉ ተላብዩ ወኪል ተመረቕቲ ብወገኑ ውጽኢት ናይቲ መንግስቲ ኤርትራ ኣብ ጽላት ትምህርትን ምዕባለ ሰብኣዊ ዓቕምን ዝገብሮ ዘሎ ገዚፍ ወፍሪ ምዃኖም ብምሕባር ዕለተ መመረቕታ ከቢድ ሓላፍነት ከም ተሰክሞም ብምግንዛብ ኣብ ዝተመደብዎ ቦታ ብትግሃትን ተወፋይነትን ንኽሰርሑ ድልውነቶም ኣረጋጊጹ ኮሌጅ ስነፍልጠትን ቴክኖሎጂን ባሕሪ ዓውድታት ሃብቲ ባሕሪ ሕርሻ ባሕሪ ባዮቴክኖሎጂን ምህንድስና ባሕርን ዘጠቓልል ክፍልታት ክህልወን ከሎ ሎሚ ዓመት ንታሻዓይ ግዜ እዩ ዘመርቕ ዘሎ ዛጊት ድማ ኣስታት 1500 ተምሃሮ በዲግሪን ዲፕሎማን ከም ዘመረቀ ሰነዳቱ የመልክቱ ኣብ ዝሓለፈ ናይ ናጽነት ዓመታት ቀረብ ጽሩይ ዝተማይ ንምሓዝ በብከባቢኡ ሓያል ጻዕርታት ክካየድ ንጽኑሕ ዝፍለጥ እዩ በዚ ገዚፍ ወፍሪ ዝሓተተ ጻዕሪ ቀረብ ማይ ከተማታትን ገጠርን ሙሉእ ተፈቲሑ እኳ እንተዘይተባህለ መሰረታዊ ለውጢ ግን ኣምጽኦም ኣብ ዞም ማእከል ንዝተገበረ መደባት ኣመልኪቱ ብርሃን ዓንደ መስቀል ዘዳለው ጸብጻብ ይስዕብ ኣብ ገጠራት ዞባ ማእከል ቅድሚ ናጽነት 700 ጥራይ ዝነበረ ቀረብ ጽሩይ ዝስተማይ ኣብ ዝሓለፈ ርብዕ ዘመን ብዝተኻየደ ጻዕሪ ናብ 97 ክብ ከም ዝበለ ሓላፊ ክፍሊ ሕርሻን መሬትን ናይቲ ዞባ ኣቶ የማነ ኣባይ ገሊጹ ብመሰረት ሓበሬታ ኣቶ የማነ ኣብቲ ዞባ ካብ ዝርከባ 86 ዓድታት እተን 83 ቀረብ ጽሩይ ስተማይ ክረኽባ እንከለዋ ናይተን ዝተረፋ 3 ዓድታት ድማ ኣብ መስርሕ ከም ዘሎ ተፈሊጡ ኣብ ዝሓለፈ 25 ናይ ናጽነት ዓመታት ምስ መሻርክቲ ብምውሃብ ልዕሊ 180 ሚልዮን ናቕፋ ወጻኢ ብምግባር 97 ሚእታዊት ናይቲ ኣብ ገጠር ዝነብር ህዝቢ ጽሩይ ማይ ክረክብ ኪኢሉ እዩ ብህዝቢ ክትሪኦ ከለኻ ጠቕላላ ህዝቢ 189,450 ኣለወን ናይ 3 ገጠር ዞባታት ጽሩይ ማይ ብመኻብዚ 185,320 ጽሩይ ማይ ይረክብ ኣሎ እተን ክሳብ ሕጂ ዝኾነ ሲስተም ዘይኣተወን ብሕጂ ግን ከኣተወን መደብ ተታሒዙ ዘሎ 3 ዓድታት ጥራሕን ተሪፈናና ዘለዋ تحت بايتاو ماي بمهبتام حرشاو لمعات نمدنفع بزعبا استسلاسل عمام ابزهاب حبريتا دما اتو يماني قطر ديغاتات كبر 44 ناب 120 كب كم زبلن استات 2500 هكتار يلمع خمزلوان كاب 1 هكتار زركب زنبره 10 كونتال مهرتي ابز اوان زي بتمر محرس كاب هكتار كساب 30 كونتال يحفز كم زلو ابرهيو حرست كاب تصنحهم دحور ياتو اغاب محرس وصيب ناب تمر زبنا ومحرس كسغاغور صعرتات كايدي مرود زر سرناي بمقراب دخع بمقراب مدهانيت صربالعن صر صحياين لعل كل جن اتم كيلاتات من حرشاك صار عد وريدهم مس ابغون تحرستا او مسؤول سلاز حاضروا مسؤول سلاز وعلو معاتاو سلاز كاتاتلو كل زي تدمر حجه اب معباله وي اب توتني حرسو صبق معباله يرئ الله نقرب زسته ماي كتما بزملكت نيرينا حبريتا زهابي وانا دايركتور كفلي صوري ماين رسح فساسن انجينير جبر خيدان جرماتين دما قطر تقماطو كتما اسمرا ببوانو بموسخو قرب صوري سته ماين مبصح حيال سرحات كونت تسلاسلو غنا صقامات كم زلو حبيرو
ድሕሪ ናጽነት ቀረብ ማይ ንምምሕያሽ ብዝተኻየደ ጻዕርታት ልዕሊ 14 ሚልዮን ተርቢዒት ሜትር ማይ ክትሕዝ ዓቕሚ ዘለዋ ዲጋ ተኮር ከም ተሃንጸትን ብቑዕ ላቦራቶሪ ከም ዝቆመን ዝጠቐሰ ኢንጂነር ገብረ ኪዳን በብእዋኑ ዝኽሰት ግዝያዊ ጸገማት ገዲፍካ ኣብ ኣስመራን ከባቢኣን መዓልታዊ ዓቕሚ ዘፍቅዶ ዝተጻረየ ማይ ንህዝቢ ከም ዝዕደል ኣረዲኡ እቶም ዲጋታት ዝጸንሑና ብብቕዓቶም ይኹን بعمم نزدله هلو طلب ناس مران كبابيان كروي اي كلنا كابزلو مبغاس منغستي بروجكتات كجمر كله نابتكر دتكر اللغة عند مغنيات زيو لعلى 240 مليون ويتاجروا أسرعوا ስለዚህ ነትነበረ ኣብ ማዕራሪዎ ክንብል ንኽእል ብዘይካዚ ዝኣረገ ሻምቆታት ማይ ብሓድሽ ንምትካእ ብዝተተግበረ መደብ 42 ኪሎ ሜትር ዝንውሓቱ መስመር ብምቕያር ኣብዚ እዋን እዚ 85 ሚእታዊት ካብ ነበርቲ ኣስመራ ማይ ብመስመር ክሰትዩ ከለዉ 15 ሚእታዊት ድማ ብቦጥ ከም ዝሰትዩ ኣብርሂቡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ግና በብእዋኑ ብዝኽሰት ሕፅረት ዝናብ ዲጋታት እኹል ማይ ከም ዘየወሃለላን ዝርከቡ ትሕዝቶ ንህዝቢ ብዓቐንን ብእብረን ይከፋፈል ከም ዘሎ ኢንጂነር ገብረ ኪዳን ብተወሳኺ ኣነፂሩ ኣብ 7 ዓመት ብራሽንን ኢና ክንህብ ቀኒና ብመቑነን እንዳዘርና ስለዚ ሕጂ እቲ መንግስቲ ወፃኢታት ጎበሮ ነዚ ሕጂ ዘሎ ብዙሕ ህዝቢ ብቑዕ ባጀት تمنو أسرعيه باردم تأجن تحسرتات انتظارنا كنا ودابيتات من السياسة زواج شبركة كاب حرك سب 3 سنة أب كتما بارنتو تقانيعهم الأمانة يزبها ما تجنفرت يزبط ودي بستخايدك أنا من السياسة ودابيتاتهم أحيلهم بحلاون سنة بوان كلتهم تدقيمهم أب كبرنا سنة هاجرن زلهم تران أبركتون من صبر أمخانو أم خفتنا يتقنا تجريتهم اتب درجة زو ما كان كلا إجزاء تخيل أنا ودابيتات منسيات أب كنا تسمر براو يبيلنا تنات مكارو منسيات زيادة حلفنا زسك مخانو أب أنا صغار ومربات ما بتحسون من فسن نايم ختن لمعاتن كاسي مسرات زجبرو 5 قانون تحبيرو حلافيها ما تزوج شبركة من سيجد الصغار أبز اسمع قال أب جزور بعزمنا تنات أب تزوال اللي يسرش منسيات مبعتاوي موياوي كم سلطنو كمون هاتومن أفلت أمن زبرخ سيميناراتن قصقصاتن كم تخيله منسيات فستيفالاتن هاجروا بعلات أبي إجام كم زبركتو كمون كبرتات ثوران مخلع عن معك أمن على سرح كم تعم حبيرهم أبو منبر هماماته أتو صالح أحمد دندما منسيات زلون بالجأثات عقيمام أبركتوم كحيلو بمتصوع أمن حاد ستمر كسو الدابيتات بزحايل ملك أكلفو الله زخاخيرهم أبطقنا سئلاو مريت دقما ثوراوي درفتات وددر حبشا فلتأتن لزم منسياتن زد قالن فتات تخيلو تمهرو كلاي درجة بيات فمرتي نوزوبا كرنن كولج حرش حمل مالون بزتك أدم زيت تكا هيوة ندحن بزب العلامة تحستو بانك دم لمهتام تبقسو سيدام بتي ولنتاو مدف كاب كولج حرش حمل مالو 85 كاب تمهرو حرشا كاب تمهرو كلاي درجة دما 304 بتقلالا 389 يونت دم كم اتاكب تفليتهم وانا صحفي محبر ولنتاو لقست دم زوبا عن سبا ممرتشين وركن إيرينا أبزاب وحبريتا كان علامهم وحسن أخلن قرب دم أبتكلات عنا موحس مخانو بمحبار أب هماماتين بيت مرتي كلاي درجة كرنن بكلباس تطرنفو 120 أبلات كم زلوهم أب مت آدم ما RH ألوتا عين الدم نزلوهم بمحبر نايم ترناف مدب كم زلو أبريهم تمهرو أبزهابو ريتو دم ملقاس هيوت مدحان مخانو كابستخايد اللهم غوس غوسات كنزبو كم زخالو بمحبار كم بهل نخسرز كم سعرو الرقاقيصهم نرس في السهاي أتو برهان بوغنو حتى تبقسونا نايتم تمهارو بمدناق قصري ولنتوين لقست دم كاب جزي ناب جزي نعبي ممتو أب نفتام تحسلو هاقراوي بانك دم زهلو أستواتو بقليل كم زي تمت قليتهم أكوب قد متاز حقوفت مساجرو زرستا بمر أمارة ولا سلاسة ستارلوت متحف ب3 سنة أب سينما أزمرات مريقا
እዛ ብትግርኛን እንግሊዝኛን ተዳለው 62 ግጥምታት ዝሓዘት መጽሓፍ ማሕበራዊ ሃገራዊ ከማውን ውልቃውን ጉዳያት ተልዕል ደራሲ ኣብዝሃቦ ቃል ግጥማዊ መጽሐፍ ብርቅያ ራእያ ክንጸባረቀሉ ምኻል አኻሊ ስለዘይኮነ ንዝያዳ አጋቢ ውጽኢት ምሳጥ ያቀራረባን ደረጃው ዝሓለወ ስልቲ አጽሓሕፋን ክህሉ አላይ ምዃን አብሪሆም ገምጋም ናይቲ መጽሐፍ ዘቀረበ ኢንጂነር ተክለ ሃይማኖት የማነ ድማ ክውንነት ፈጠራውነትን ብልሓት አእምሮን ኣብ ቀንዲ ረቑሒታት ግጥሚ ምዃኑ ጠቂሱ ግጥምታት መምህር አማረ በሓፈሻ መጽሐፍ መሳገሮ ድማ ብፍላይ ንሓፈሻዊ ማሕበራዊ ፖለቲካዊ መንፈሳውን ዛዕባታት አዛኒ ኣብ መሳጥ ያቀራረባ ተዳለወት ኮይና ከም ዘርኸባ ረድዮም وهاب تريتو بوغنوم صحفتي قطم بقطب قالات بزوح تمرتي زمحلالف ድንቅ ጥበብ ምዃኑ ተረድዮም ኣብዚ መዳይዚ ኣበርክቶም ክዕዘዙን ናብ ወልደታት ዘመሓላልፍ ስራሕ ከበርክቱን ተላብዮም